बिस्तर मर्ग के खुलियां रगड़े दा पे रूह नहीं निकलता चीखों पुकार थी पई जहन्नम में जो कैंटियां फरिश्ते गरम करके आंदन ओदे रूह को छिकेंदन रूह नहीं निकलता ए मुंदी मौत है जरा गुनहगार है बद किरदार है ते जरा नेक इंसान है मोमिन है मुंदी मौत का दसिया रब्बी कायनात ने फरमाया जिस वक्त उनकी मौत का वक्त आंदे परवरदिगार फरमाते हैं जिब्राइल जी रब्बी जलील फरमाया बन मेरे फलां बंदे ते मैं राजी हां सोहनी जिंदगी गुजारी है सोहनी जिंदगी गुजारी है मेरे महबूब का आशिक हा मेरा के मेरे यार का फरमान मनन वाला हा वन के मेरे तरफ दावत न माने वन के आके या अय्यतुहल नफ्सुल मुतमइन्ना ऐ इत्मीनान करन वाली जान ऐ इत्मीनान करन वाला रूह ओ तेरी तरफ मुतवज्जे थी बल हुआ कि इरजिई ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين मिल्क की गई है जो पढ़ी गई है जो शफीर ने पढ़ी है तमाम कलाम पाक का सवाब जिक्र अज़कार का सवाब सना खानी का सवाब सारी रात जो कुरान तेरा पाक कुरान पढ़े गए उसका सवाब खैरात का सवाब जुमला सवाब या इलाहुल आलमीन तेरे प्यारे महबूब रहमतुल लिल आलमीन शफीउल मुज़निबीन
خاتم النبیین پیارے محبوب دی بارگاہ دربار دے اندر پیش کیتے قبول فرما یا اللہ پیارے محبوب دے وسیلہ جلیلہ نال آل رسول اصحاب رسول ازواج رسول بنات رسول شہداء کرب و بلا تمام دی بارگاہ پیش کیتے قبول فرما یا الہ العالمین تیرے پیارے محبوب دے وسیلہ جلیلہ نال غوث کتب اکتاب مؤمنین مؤمنات مسلمین مسلمات حاضرین دے تمام آبا و اجداد اس فقیر دے تمام آبا و اجداد میرے مرشد کریم ابا حضور رحمت اللہ علیہ تمام دے روحوں کو بھیجیں دے ہوئے بالخصوص پیارے محبوب دے وسیلہ جلیلہ نال اے جملہ ثواب اپنے عزیز سجاد حسین مرحوم مغفور یا اللہ ان دے روح کو اس سال ثواب کی یا اللہ اتنی عظیم اجتماع تیری بارگاہ وچ بھیک منگ رہی ہے تیری بارگاہ وچ دست با دعا ہے یا الہ العالمین اے جملہ ثواب جو کچھ پڑھے جو کیتے جو خیراتہ کیتے سجنہ میں جملہ ثواب اپنے عزیز سجاد حسین مرحوم مغفور دے روح کو بھیجے یا اللہ ان دے روح تک پہنچا یا الہ العالمین انہاں دے درجات بلند فرما اے میرے کریم انہاں دی بخشش فرما یا اللہ بخشش فرما یا الہ العالمین بخشش فرما یا اللہ انہیں قبر کو جنت دے باغاں وچوں باغ بنا یا الہ العالمین انہیں جنت انہیں قبر کو میرا مولا منور فرما یا اللہ انہیں قبر کو وسیع فرما یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی محفل اور زیارت نصیب فرما پیارے محبوب دے شفاعت کا مستحق بنا اے میرے کریم اپنے محبوب دے صدقہ اعلیٰ مقام عطا فرما یا الہ العالمین تمام دی دعاواں دا صدقہ میرا مولا پس ماندگان وقت صبر جمیل عطا فرما یا اللہ انہیں دے بچے دی حفاظت فرما یا الہ العالمین اتنے عظیم اجتماع تیری بارگاہ میں دست با دعا ہے سر عزیز سجاد حسین مرحوم مغفور دی بخشش فرما آمین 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 اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ یا الہ العالمین تیری بارگاہ میں دست با دعا ہے میرا مولا ہر عزیز سجاد حسین نے بخشش فرما اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم رزق بڑھتا عطا فرما یا اللہ احمد جب مجھا دور فرما یا الہ العالمین پریشانیاں دور فرما یا اللہ جو بیمار ہیں شفا عطا فرما قرض دار ہیں قرضت و نجات عطا فرما بے اولاد ہیں صاحب اولاد اے میرے کریم اثر عظیم سجاد حسین جنازے میں پتہ اطلاعات کو نہ ملی جنازے کا پتہ نہ چاہیے اور خیرات میرا ہمارے ساتھ آ رہا ہے کھڑی